السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا بكم معانا النهاردة في فعاليات اليوم التاسع لبطولة كأس العالم قطر 2022. النهاردة الاثنين 28/11، 4 مباريات. المباراة الأولى الكاميرون والصربية في 12 مساء بتوقيت القاهرة. المباراة الثانية كوريا الجنوبية وغانا في 3 مساء بتوقيت القاهرة. والمباراة الثالثة ما بين طبعا البرازيل السامبا وسويسرا في 6 مساء بتوقيت القاهرة. والمباراة الرابعة والأخيرة هتبقى ما بين البرتغال بالتوفيق لكريستيانو رونالدو وأوروغواي، وهتقام في الساعة 9 مساء بتوقيت القاهرة. وده كل ما لدينا في الفيديو، والسلام عليكم ورحمة الله وبركاته.